هي اسان کي وزيراعظم اهڙو بکيو مليو آ جو چئي ٿو ليٽرين ۾ وڃو ته به 10 رپيا ڏئي پوء وڃو. وزيراعظم آ يا ڀنگين جو جمعدار آ؟ خبردار! مسجدن جو ڪيس هن جماعت لڙيو. هي ٿو چئي مان نبي سائين جو ڏوهٽو آهيان، مسجدن مان لڳا ڏي وهين، رڳو حلوي کائڻ لاء ڏوهٽو آهيان. تنهن مهل تنهنجي ويل چيئر پنچر ٿي ٿئي. خدا جو قسم ۽ هينئر عمران خان پيو چئي نه مان فضل الرحمان کو سياست سي آئوٽ ڪر دونگا. رب چيو تون وزير اعظم ٿيندين ته به ٿڪ لعنت جا مينهن وسندئي. مولانا فضل الرحمان پارليمينٽ کان ٻاهر هوندو ته به 11 پارٽين جو ليڊر گڏ هونداسين. نعرہ تڪبير پي ڊي ايم سربراھ مولانا فضل الرحمان. خبردار توهان ٻڌو نه نشرياتي ادارا ته ٻڌو وائس آمريڪا ٻڌو جرمني ريڊيو ٻڌو پوري دنيا ۾ تبصرا پيا هلن ته پاڪستان ۾ هڪڙو مولوي آ جنهن جو نالو مولانا فضل الرحمان آ اهو حڪومت کان به ڏاڍو آ. ڏاڏيان ڇو نه ٿا چئو سبحان الله. واعظ مان ٿو ڪيان صاحب توهان جو ٿو وڃي ڏاڏيان چئو سبحان الله. جميعت جا سچا عاشق ٻئي هٿ بلند ڪري چئو ٻئي هٿ ٻئي هٿ. حڪومت کان به ڏاڍو آ. عمران ڇا پيو چئي ملتان ۾ جلسا نهي هوگا. فضل الرحمان ۾ بولا تمهارا باب قبر سي نڪل آئي جلسا هوگا. جلسو ٿيو يا نه ٿيو قسم اٿو خدا جو ملتان ۾ جلسو ٿيو. وري عمران چيو. لاهور ۾ جلسه نهين هوگا، مولانا ني ڪها هوڪر رهيگا. سڄيون طاقتون عمران سان گڏ. هاڻي وري عمران چئي ٿو ڪرونا ٿي اچي ڪرونا، ڪرونا ڪونه ٿي اچي مولانا فضل الرحمان ٿو اچي. هاڻي جهل دٻ ته خبر پوي. مولانا چئي ٿو فبروريء ۾ نه لٿو ته ٽنگ کان وٺي ٻلائين. چڱو هن کدڙي مان اچي ڦاٿو. 63 وارو پيٽرول 130 ۾. بچايو پاڻ کي ٻه نمبر پيرن کان. خدا جو قسم اسان بي پيريا ناهيون. ٻير وارو سائين اسان جو مرشد آ. هالي جي وارو اسان جو مرشد آ. امروٽ وارو اسان جو مرشد آ. هاڻي مان حيدرآباد ڪنهن دوست وٽ ويم، مگسي آزاد ٿيو. ان جو ڪو مرشد آيل هو، وڏا شهپر، شرابي. مان وڃي هن سان گڏ بيڊ تي ويهي. مريد هو گهر، گهرون جو مريد نڪتو، مون کي پري، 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 سائينء کان پري. مون چيو، ڇو سائينء کي ڪهڙو ناهي ڇا؟ وري ٽيبل تي گلاس پيو، مان پاڻي وجهي پيان پيو، سٽ ڏئي مون کان کسيائين. سائينء جو گلاس آ! مون چيو، ڇو سائين اڃا ڪلمو ڪونه پڙهيو اٿ؟ هاڻي هڪڙو مريد پنهنجي ٻه نمبر مرشد کي گهر وٺي ويو. گهر ته مرشد ڇا چيو، ٻه نمبر هو نه؟ چيائين، سڀ ننڍيون وڏيون مايون گڏ ڪر، مان ڏسان پوء سڃاڻان پوء قيامت ۾ ڇڏان. ڪيڏي ٽڪ ٿو ڪري مائين ڏسڻ لاء. مريد به ڪو مان جهڙو چريو ڏاٽو کڻي ڪن ڪٽيائينس. اڙي هي ڇا مرشد جو ڪن؟ چيس هي قيامت ۾ مرشد هوندا گهڻا اسان به سڃاڻون ته اسان وارو ڪن ڪٽيل ڪٿي آهي. خدا جو قسم اسان بي پيريا ناهيون. هي مرشد اهو وٽ جيڪو الله جو رستو ڏيکاري. مرشد ۾ چار نشانيون هجن، اک ۾ حياء هجيس، دل صفا هجيس، زبان تي ذڪر خدا هجي، جسم تي سنت مصطفيٰ. مرشد ته وٺي نه پهريون کڙڪائيس. دلو ٿا وٺو ته به کڙڪائي، متان ڀڳل نه هجي مائي ٻوهارا نه ٺوڪي. مرشد ٿو وٺي مشرڪ، بدعتي، وياجي، بي نمازي. خبردار! متان ئي اسان خدا جو قسم آ هن مولانا عزير گل جاگيراڻيء کي هٿ نه لائجان. عزير جا. متان سمجهي ته هي اڪيلو آ، نه، ناسون چيرينداسين. اسان جي جمعيت جو ڪارڪن خدا جو قسم لاوارث ناهي، هاء اسان کي مرڪز ۾ به قائد ڀلا مليو آ، سنڌ ۾ به قائد ڀلا مليو آ، شير ببر اڄ واعدو ڪيو ته ختم نبوت جي مسئلي لاء جاتي به مولانا فضل الرحمان قائد سنڌ علامه راشد حڪم ڪندو سرن سان ڪفن ٻڌي ميدان اتي به واعدو ڪيو، اتي به سوشل ميڊيا جي ذريعي پوري دنيا ۾ پيغام پهچي، هاء فرانس به پهچي، سعودي به پهچي، قطر به پهچي، دبئي به پهچي، فرانس جو ڪتو صدر جيڪو اسان جي نبي جي خلاف بڪواس ٿو ڪري، ڪاڪا ٿو شايع ڪري، ان ڪتي کي خبر پئي ته اڄ قمبر ۾ عاشقان رسول جو اجتماع گڏ ٿي چڪو آ، انشاء الله اسان رت جي آخري قطري تائين پاڪ محمد جي عزت جي لاء محمد جي دشمنن سان جنگ جاري رکنداسين. بيعت بيعت بلند ڪري چئو بيعت بيعت. ختم نبوت قائد ڪي فرمان پر جان ڀي قربان هي قائد ڪي فرمان پر قائد جمعيت مولانا فضل الرحمان حضرت مولانا سينيٽر عبدالغفور حيدري نعرہ تڪبير. تون گنڊا گن مشينن سان هي ڏهيسر وڙهندئي ننگن سان هي ڳالهه نه سمجهائي ٻاراڻي متان اٽڪي جمعيت وارن سان وما توفيقي الا بالله. ماشاء.